بسم الله الرحمن الرحيم. إخواني أخواتي محبي منتوجات ليفان وخاصة منها الدراجات النارية، نرحب بكم في شوروم تاعنا أو في كما نقولوا إحنا قاعة العرض للتابعة لشركة سار سابلو دور ألجيري موتوسيكل أو ما تسمى بشركة ذات مسؤولية محدودة سابل دور ألجيري. أقدم نفسي بهلول عبد الحميد مساعد المسير لهذه الشركة أسيستان دو دي جي دو سيت أنتربريز. على كل حال فيما يخص نشاط الشركة أثناء سنة 2019 هو شركة ليفان أو لو كونستركتور ليفان nous habitue à des surprises mara jibna mufajaat ta des produits haka qui sort de l'habituel mais qu'on connaît habituellement le design ntaha. Parmi ces nouvelles on a commercialisé la 150 T15 avec des couleurs différentes. Il y avait le bleu, on peut dire peut-être le bleu turquoise, il y avait le blanc, il y avait le noir avec des motifs. En plus, nous avons commercialisé la nouvelle Sienna. Cette nouvelle Sienna, décidément, Lifan nous a fait la surprise. Parce que c'est un modèle, disons, habituel, mais il sort de l'habituel. C'est le néo-rétro. C'est la néo-rétro avec trois couleurs. Nous avions la couleur blanche, la couleur noire et la couleur beige avec une sellerie rouge. Bon, pour ce qui est de la noire, la sellerie était beige. Bon, ce produit-là, vraiment, il a fait, on peut dire, le bug. Pour ce qui concerne la gamme moto, nous avions eu à commercialiser la Z2. La Z2 avec une couleur noire et blanc nacre. Bon, elle a un design acceptable, un bon design qu'on peut quand même l'habituer dans nos routes. Fimaïkhos, la perspective de l'année 2020, on fait des arrivages concernant le premier trimestre en matière de scooters et de routières. ونوعدكم ان شاء الله راح تكون بون في لي سكوتور في لي روتيير اون بو الي جوسكا 400 سنتيمتر كوب وراح تكون فيه مفاجاه ان شاء الله راح تسركم كامل لي فان تاع لي فان هاي روح ادفع عليه هاي ما يخفلكمش ان السياسه التجاريه تاع شركه سابل دور انها تحترم قوانين التجاره وخاصه منها الضمان سكون لابير لا غارونتي لا غارونتي عندنا حنايا راهي 12 شهر سوا 6000 كيلومتر دو مارش هذا واحد ثانيا عندنا تانيك لي ديستريبيوتور تاعنا اللي راهم منتشرين على مستوى التراب الوطني وراح ممكن يعني نقدروا نقدموا لكم حتى القائمه نتاعهم اللي راهي مدونه هنايا في قاعه العرض بالإضافة إلى ذلك نعلم كل زبائن تاعنا وكل لي فان دو لا موتوسيكل و لا موتو لي فان انو لا بيز ديتاشي الي ديسپونيبل دون تو لو ريزو تاعنا راهي متوفرة في كل شبكة تاع الموزعين تاعنا نعلم أيضا زبائننا الكرام أن شركة سابل دور اي توفرت يعني عندها للبيع كما نقولوا احنا تعرض للبيع منتوجات عندها علاقه بالدراجات الهوائيه وهذه الدراجات الهوائيه تبدا من الدراجه نتاع عامين حتى لست سنوات 14 سنه وفيه كذلك طقم تاع دراجات هوائيه اللي فوق 20 كما نقولوا احنا بوصه 20 بوصه وفيها لا مارك امي. فيما يخص احتياجاتكم ولا اهتمامكم بالمنتوجات نتاعنا
أهلا وسهلا بكم في كل وقت، هذا على مستوى قاعاتنا العرض ومستوى موزعينا المنتشرون على المستوى الوطني، ولكل من أجل إعلامكم واستعلاماتكم فيما يخص منتجاتنا يمكنكم الاتصال بنا عن طريق الموقع المستوى الانترنت وهو lifanami-26.dz، وعلى مستوى الموقع تاع التواصل الاجتماعي الا هو فيسبوك ليفان الجيري.